القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر الخالق البارئ المصور الغفار الغفار. आइए अब हम एक और तिलावत तरतीलन समात करते हैं, जिसे पेश करेंगे दारुल फलाह दारैन तरकेसर के उस्ताद तजवीद जनाब कारी अहमद हुसैन साहब, जो माशा अल्लाह खुश इल्हानी के साथ खुश लहजे के मालिक हैं। जब वो सोज़ो गुदाज में डूब कर तिलावत करते हैं तो पूरे मजमे पर एक ख़ास किस्म का कैफ़, ख़ास किस्म की रूहानियत तारी हो जाती हैं। अभी आप उनकी तिलावत समात करेंगे और मेरी इस बात की तस्दीक करेंगे कि अल्लाह रब्बुल इज़्ज़त ने हज़रत कारी साहब को किस कदर बड़ी नेमत से नवाजा है। आइए तो हम कारी साहब की तिलावत से महजूज़ होते हैं और रूहानियत में इजाफ़ा करते हैं। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا. ما شاء الله، هنيئا لنا جميعا. الله أكبر. رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا. الله الله، اذكر الله. بسم الله الرحمن الرحيم. إن للمتقين مفازا حدائق
ما شاء الله يفتح عليك. اللهم زيدك. لا يسمعون فيها لغوا ولا كذابا. نعم ما شاء الله. تعالى الله. الله الله. لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا. الله أكبر. سبحانك يا رب. الله افتح عليك. رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا. أيوة ما شاء الله. جميل جدا. الله. نعم زدنا. يوم يقوم الروح. الله يا سلام. الله. نعم زدنا. يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا. الله ما شاء الله. جميل. اللهم زيدك. يفتح عليك. ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا. الله. إنا أنذرناكم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يداه. الله يا سلام. الله. يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا.
سلام. نعم نعم. الله الله. يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا. الله الله. نعم. افتح عليك. بسم الله الرحمن الرحيم. إن في ذلك لعبرة. إن في ذلك لعبرة. سبحانك. إن في ذلك لعبرة لمن يخشى. أنتم أشد خلقا من السماء الله أكبر. الله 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 الله. بسم الله الرحمن الرحيم. إن في ذلك لعبرة. إن في ذلك لعبرة لمن يخشى. أنتم أشد خلقا من سبحانك يا رب. سبحان من خلق السماء والأرض. رفع سمكها فسواها وأغطش ليلها وأخرج ضحاها. والأرض بعد ذلك دحاها. نعم نعم. اللهم زيدك. ما شاء الله. والأرض بعد ذلك دحاها. أخرج منها ماءها
ما شاء الله افتح عليك. اللهم زيدك، زادكم الله علما وعملا وفنا. فإذا جاءت الطامة الكبرى يوم يتذكر الإنسان ما سعى وبرزت الجحيم لمن يرى. يا سلام. نعم نعم يا سلام، أعاذنا الله. يوم يتذكر الإنسان ما سعى وبرزت الجحيم لمن يرى فأما من طغى وآثر الحياة الدنيا فإن الجحيم هي المأوى. الله الله الله، يا سلام يا سلام، أعاذنا الله. الله. يسألونك عن الساعة أيان مرساها فيما أنت من إلى ربك منتهاها إنما أنت منذر من يخشاها كأنهم يوم يرونها لم يلبثوا إلا عشية أو ضحاها. أيوة نعم، ممتاز ما شاء الله، مميز. اللهم زيدك. الله الله، يا سلام. الله. إنما أنت منذر من يخشاها كأنهم يوم يرونها لم يلبثوا إلا عشية أو ضحاها. صدق الله العظيم. جزاكم الله. माशाअल्लाह, जज़ाकुमुल्लाह अनिल जमी। ये थे जनाब क़ारी अहमद हुसैन साहब, जो नहायत ही सोज़ गुदाज के साथ तिलावत फरमा रहे थे और रूहानियत के फूल बिखेर रहे थे। मुबारक हो शगे हर दो सरा तशरीफ ले
मुबारक हो मोहम्मद मुस्तफा तशरीफ ले आए। मौलाया सल्ली व सल्लिम दाइमन अबदन अला हबीबिका खैरिल खल्क़ि कुल्लिहिम।